عسامة دونك اسمي عزة بعزيز عمري 29 سنة عندي مارك ايكولوجيك اسمها توكي بالنسبة للباركور متاعي عشت في برشا بلدان اللي خلاني نحب الفواياج برشا دونك دايوغ توكي معناتها فواياج بالولوف الولوف هي لغة معناتها تتقال يحكيوها بلوتو في الافريك دو لويست دونك بارابور ا مون باركور انا قريت في تونس معناتها قريت ليسي نتاعي ومكتب في تونس ومن بعد كي عمري 16 سنة مشيت قريت في امريكا عطاوني معناتها اون بورس ليتا امريكان في بروجرام اسمه يس بروجرام مشيت قريت عام في ليسي غادي ومن بعد رجعت لتونس والعام هذاك بدل برشا حاجات في حياتي خاطر اكتشفت برشا حاجات جدد سورتو في الدومين تاع لي زار اي تو سا دونك خديت برشا دي كور ارتستيك ووقتها كيما نقول وين جو سوي تومبي اموروز معناتها دو لار ان جينيرال وقررت اني نقرا ارت بلاستيك ميم سي كنت ديما نحب لار والسينما والمسرح خاطر امي بابا يخدموا في السينما دونك كبرت اون فادير في الدومين الفني شويه دونك فوالا من بعد رجعت لتونس قريت كملت الليسي خديت باك نتاعي وطلعت نقرا في باريس طلعت نقرا دونك ارت بلاستيك قريت عامين ارت بلاستيك ومن بعد ظهر لي باش نبدل نقرا دونك لي لونغ لا كولتور et la communication en anglais espagnol donc في الباركور هذاك j'étais entre باريس وبرشلونة pareil j'ai eu une bourse مشيت لبرشلونة عملت ستاج نتاعي راديو en communication donc voilà donc dima femme les voyages dima femme à l'art dima femme à la créativité la création ومن بعد كي كملت روحت لتونس حبيت نخدم في تونس قلت نرجع لتونس نعمل حاجة دونك خدمت في تونس دون لا كوميونيكاسيون خدمت دون اون بوات دو برودكسيون خدمت على وقتها ايميسيون اسمها ميلي مالك وخدمت شوية صحافة فوالا جي ان بو توشي ا تو ومن بعد جاتني الفرصة باش نمشي للسنغال باش نقري غادي مشيت دونك قعدت بريسك عامين وفي السنغال جاتني فكرة لا مارك توكي انا ما كنتش نخدم معناتها حاجة تابعة الديزاين ني ريان دو تو كنت قاري انجلي في الليسي فرونسي من بعد en fait فكرة توكي جاتني باغازار كي في المارشي في دكار نحوس هما لي ساك اللي الناس نعرفيهم هنا سي باز دو ساك دو ري دونك انا جو ريسيكل لي ساك دو ري ونعمل منهم دي ساك هكا ان بو كيتش فانكي ان برودوي ان بو بلو هو دو غام خاطر فيه دي ماتيير ان بو بلو ريش كيما الجلد كيما الواكس اللي هو قماش معناتها افريكان يلبسوه برشا en Afrique قماش بلون برشا très coloré و les sacs de riz اللي نستعملهم زادا ils sont très colorés ملونين مشكشكين donc c'est un peu spécial aussi دونك نلقاهم في الشارع يبيعوهم باش تقضي بيهم معناتها باش دونك واحنا نعرفوا اللي توا عندنا مشكله برشا مع لي ديشي في العالم الكل سي با كو en Afrique دونك حاجه سي ان سوجي انا que je trouve très important malheureusement في تونس مازلنا ما دخلناش في الموضوع هذاك مازلنا واحلين في شرطة l'environnement البوليس دو l'environnement اللي ما فهمتش لتوا قاعدين يعملوا في حد شيء دونك انا ماذا بيا en fait à travers cette marque كان نجموا معناتها نعملوا on suscite un débat justement sur l'écologie في بلادنا ولا en Afrique en général parce que Touki ça reste aussi une marque panafricaine حبيت نعمل un lien entre l'Afrique du Nord ou l'Afrique de l'Ouest خاطر عشت في الزوز خاطر نحب الزوز وخاطر je trouve que on manque justement d'initiatives انها تقرب l'Afrique لبعضها
on a tendance dit maintenant sur l'Europe ou l'Amérique ou donc il faut arrêter avec ça ou ils aiment en Afrique on crée des liens aussi dans le domaine du design de l'art un peu qui m'a amené JCC donc c'est Sharia qui a le festival du JCC c'était dans cet esprit là on قربوا l'Afrique لبعضها donc ça serait bien que cette initiative-là, elle se propage في حاجات أخرين فهمت مش كان في السينما. Bien sûr, à mon échelle, à ma petite échelle, avec toute modestie. Voilà, donc ماذا بيا نوليو نحكيو على on arrête de parler de tendance et نحكيو شوية على slow fashion كيما slow food on arrête avec la consommation وديما كل ما تطلع حاجة جديدة نشريوها on peut être stylé on peut être à la mode من غير ما نشريو كل saison d'ailleurs je fais pas de le concept نتاعي c'est pas ما نخرجش des sacs كل saison je ne fais pas beaucoup de communication je trouve que pour arriver à Touki, ça se mérite. Il faut chercher un peu, il faut faire une recherche de produits écologiques. Donc c'est un peu spécial, quoi. Alors donc Touki propose des sacs écologiques, éco-friendly. Les sacs ساهمت في محافظة البيئة والenvironnement والمحيط متاعنا et aussi donc à part le côté créatif des sacs معناتها مزيانين c'est des pièces uniques معمولين باليد fait à la main c'est 100% fait en Afrique avec des matières sélectionnées معناتها الساك يبدا من المرشي ناخذوه ننظفوه من بعد نعملوا له رامبوراج باش يبدا تنجم تحط الاورديناتور نتاعك ما يتكسرش ومن بعد نحطوا له القماش الافريكان الواكس ومن بعد نخيطوه ونزيدوه الجلد donc voilà c'est tout un process et voilà donc c'est une marque c'est aussi une philosophie Touki c'est-à-dire qu'un petit sac Touki c'est pas juste sac شريته خاطر وعجبك c'est aussi un positionnement voilà je suis quelqu'un qui est responsable نعرف ايش قاعد نشري ونعرف الساك نتاعي وين معمول ونعرف اللي انا قاعد نساهم معناتها pour la protection de l'environnement et ça c'est notre identité وهذه هي معناتها الفيرتي نتاعنا احنا في توكي. Alors, vu qu'on est dans une politique de slow fashion, مانيش dans la consommation, أنا معناتها نخدم زادا بالكيف وبالجو. مانيش قاعدة معناتها يلزمني j'ai pas la pression باش يلزمني نخرج ديما حاجة جديدة. احنا معناتها nos produits phares c'est les sacs هذوكم. Nous, on s'adapte en fait à l'environnement et au marché اللي نلقاوه معناتها أنا كمانيش نلقى حاجة la matière première اللي هي باش نجم أنا je la recycle مانيش باش نعمل شيء. Donc quand je trouve quelque chose نعمل فهمت معناتها justement مانيش انا اللي قاعده نصنع هي انا ce que je trouve نصنع منه حاجه je recycle donc c'est ça notre aussi mode de fonctionnement l'idéal pour moi maintenant c'est de faire quelque chose في تونس avec des matières que je peux trouver ici ماذا بيا معناتها قاعده نشوف des matières est-ce que نجم نخلق منهم حاجه 100% tunisienne avec des déchets entre guillemets tunisiens, voilà, des sacs voilà, avec une identité un peu plus tunisienne. Ça c'est l'idéal bien sûr. On est en train de voir. Oui. Alors donc les sacs متاعي قاعدين يتباعوا في دكار في السنغال. Donc en général dans des concept stores c'est des produits un peu spéciaux pas grand public pour un public conscient donc à Dakar chez Lulu في تونس chez Super Souk في سكرة في الدكان في المرسى pour le moment et en Suisse là dans un concept store aussi qui s'appelle Mon Petit Doigt m'a dit quelque chose. Pour l'instant, voilà, comme on n'a pas beaucoup de quantité, c'est vrai que maintenant on a eu des gens حتى من المغرب sinon نبعث أنا معناتها j'ai des gens en Grèce, في أمريكا, في كندا, نبعث لهم أنا في باريس, في بوردو, mais les points de vente معناتها officiels هذوما pour le moment. Mais on fait aussi معناتها نبعثوا quand il y a besoin يكتبوا لي et j'envoie avec grand plaisir.